walaalay ma baby baan dhaha ma xabiibi baan dhaha ma cabdullaahi baan dhaha wuxuu ugu cafkayga muu samara ninkii sukiiskiska kee waala waxaa dhaha xoogaha iswalwaala is dhahayay waaba kanaaba isagaaba iga darabaya maxaan samay abdulakar wuu ka daray bee ka daray oo dibi dhalaan maqli jiray allah waxaa la yidhi oohinta orgiga ka weyn oohinta orgiga ka weyn cabdullaahiow cabdullaahi kastuu ii dhegeysana cabdullaahiow hay waxay saada walaal kiiskaas kaa ka waa norto barkaal kiiskiisi waxaa ka hadlaysaa maxay yin adi guriga kalsooni iyo kala dambeyn ugu jiri jirte laakiin hadda waxaad moodaa wixii inay soo aruurayaan wixii dhisnaana waxaad moodaa gacantaada inay ku dudumayaan heer waxaad gaartay guriga shaqa adan ka qaban heer waxaad gaartay guriga hawshiisa atiraa adugu ila qabo heer waxaad gaartayisla qabto kugu daalaya intaan kula qabanay baadba waxaad iska dhigtayba inaad tiraahdo kan waa iska reti caadi iska raro waxaa ma soconaya dee mas-uuliyadda guriga waa kala lanaani adiga guriga hawshiisa isla qabano maa dee maya aniga inaan ku saacideeyo qasab ay u tahay laakiin mas-uuliyadda guriga qofka isaaranta adiga wa aniga shaqada waa kala lana ani shaqada banaanka la iyo masruufkeeda laakiin ta guriga inaa adiga lahatay ha inaa adiga lahatee qada noo keen adiga soo qaada casha noo keen adiga soo rida qurax noo keen adiga raaso fiiri walaalo dhegeyso dhegeyso walaalo ha dhegeystaade walaalo horta dhegeyso meeshan iswaal heeda haddaa iswaashoo madaxa aad taagtaagtid oo aniga aa madax taagtaago horta nadan kuguma jirta nadan iguma jirto warnaya waxa mudaqan baa muu iska keesa sabto dumar waa tiila sasaban jiray wa ad orta ma dhagax baata masabir ba sanadood baan kusoo waday dulqaad iyo sanad hadda waa iga dhammaadeen oo haddaan isku kululayo laakiin caadi xaalada ayaa dejin doonto dhegeyso ma bir baa tahay mase waxaa ka samaysantaa dhagax waa su-aali waxaan ka samaysanay ba waan garan lahay mase bini-aadmi baa waxaan ka samaysanahayba ilaa hadda waan fahmi lahaydhegeyso qofka dumarka waa loo jilicsanaada horta haddaa kiiskiskaa kay waashid meeshan faa'iido kama dhalinayso ma fahantay hooyaan ahay gurigaan baan hooyo ahay ma fahantay anigu waxbaa iisoo shiiray waxbaa iisoo carfay waxbaa iisoo ya waxaan ku arkaa xilliga shiirshiirkiina ku jirta xilliga waxla ururin jirina ku jirta wax lagu jiro ururis maxanta fiiri hataa waxaan kugu arkaa heer fanaanadan haddaa xiranaysa haddana haddaa siibaysa waxaa leeda kan dha haddaada maxaa ani sagaashinka saasaa isku taegaysa maanta ringeg oo adiga fiiri ani maxaa ahay markaa su-aali waxaan rabaa markaan soo baxo in la yihaahdo nin mas-uula soo baxay nin mas-uule ayaa imaadaymas-uul annaga iyo aniga iyo ilmaha iyo guriga mas-uul ka tahay ma soomaali baa mas-uulta madaxweynaha noqday mas-uulkiibaa imaaday soo guriga mas-uulna ka horta waa ogtahay soo maa maya annaga unbaa mas-uul laga halas maadaama adinka idinka ahay banaanka markaa ubaxaa ninkii mas-uulka ah ninka odaga adinka xeertaba imaada iyo dhaa rabaa aniga akhyaar adiga fiiri akhyaar iyo mas-uuli waxaas dhan annagu baa naga tahay adiga shaatiga dhaqitaankiisi maa ku dhibaa sagaashanka waa istaagaysa sagaashandaqiiqada maqnaanay waa soo noqonay saacadaa shaqaysana daqiiqadasaaca maqnaanay waa soo noqonaya sagaashanka barfuun aa isku bubuufin maxaa wadaaaba iska ti jawi degin maanta shaatigan laba maalin hataa iska wado hataa saddex maalin afar maalin iska wado funaanadan afar maalin oo kale iska wado inaa isku dhigi marta anaga funaanad marka maalinkaaloogu talagalay isbuuc meeshan qabo waa jira kulaal ma jiro lama dhididi isbuuca loogu talagalay mabrqabotaatahadda muhiim hadda aan muhiim sheekada hadda aan muhiim hadda arrintan aa xool hoos u xalisana wixii hoos loo dhaqi jiraba ani adiga hoos u xalisana haddii la dhaho garti odayaasha galaya bartan garku galaya barobalema imaanayso ma fahantay buuq iyo qaalada ma fiican anigu waxaan waa shakiyey shaki baa igu jiray maxaaheede brogram baa ka shakisanaa maxaan islaha maanta maxaa dhacay shaatiga aa xirinaysid barfuumka aa marsanaysid ninkii iga bixin lahaan waa adiga ma fahantay ninkii iga bixin lahaan broblemkan qalbigayga fiiri markaad tagto waan isla hadlaa waxaa igu qufleen mataqaana allah waxaa igu qufleen allah talab manaag baa soo waxday allah runtaa fiicanna kuu sheegsoo ma mas waxbaan kaa qariya haddaba idhegeyso
الله مناك باصو مرك الباب كسو قش إنا تلفون كا قد فايسو ما ذا وعن فيرا مسنج مسجر هذا محي هذا سنتي وحد درتي وحلو جوس دري محي هذا وحي صار عي وحا وعدي وحي كصار وعي مسكول هذا ما أعرف هنا في فيرا سو ما ذا هي أنت حصرت وحب صفرها يا عوي هي ما يوان شيء يا يدي وصدي معنا وصدي تهمك أوكي أوكي ما إن بوكس كان فيريا سنتي عيت مس كان فيريا وحد درتا فيريا وحلو جوس درا فيريا مسكول كان فيريا دي المحل لها واحد فيريسا واحد درتا فيريا واحد كستو وعتان يسو وعتان مسكول هذه وفراشي ولمبرانس سنسياش لمبر عصوب هذه أنا أركو أو سيف جرسنا واحد سلامة غانا لمبر كعصوب أو سيف جرسنا وانوع دكتان صارت مر مر كقاقود وحنا قوع متقن بريف النمبر هو هاي أو حسنا أنا قوم أوكي بل إذا جيس حتى أكو شيء بريف البنك كوع هاي بريف كمر كان كوع محي هذي دكتان صارت محي قوع عيسى ما بعد إيه خوته هل كاس بقى يقول ده ما إذا جيس تورا مصير باون كرتحت أجنهي فرت إلهي بكون تجيك كلام أديك أنا وحكي كأي عدة. تلفون كأي قفل أو كل ساعة عود بعد ستين. حط بالي دقيس. أديك أنا وحكي كأي عدة قروع عن تكر يو المهن صار يالي يو هوش قوي يو كان قوي. أنا إلي جوبتنا أذان كل عليا مركا إلي جوبتنا. تلفون كيو أديك ربت هذي قلبي قلنا بحاجة وجرة. والي وو إنا نهم ريان كم حمار ثورانو. محل حلو نقرع أنت. أديك ونير إلهي كأديك محل هذا إن قروع ما ملكيسي ويجي أديك هاي محل حلو نقرع بس سدال الله بحاجة. أنت سدال الله بحاجة. هذا الوك وحسنا إيه قال أو نوع يقوم بجيو ومصير يحضر مركا إيه ما كنت أنا سدنا بكري يودل ده هذا عادي يسكت محل نقطة ولا لا أنا أبغى حنا نقطة الحا إيش يضني محل نسميها قرف كهم كان أساسا هو ده جنيه محل عمر يا تلفون كي قفله تسع بدي ستين مدد كاسو عدرت ناقي قصو عدنا والله يا محمد سجيس أدر منه ما أركو ناقي تسوي سنة قصو عن وحسن سوى حا ناقي تقص لها هي سو على تلفون كان قربك سو عيسو حاجة يكون هالشقة ردي دقيت كلوين أقرب 600 مليار إيش أقول على كم دفكة كتر سامية الله أو أنا كنا نقول قدر كان تلفون كان قصو فادي فير بمرت كان مدفع كقرصة إذا جيسو تشويش كان أذوق وفرين قابك أستجب بحنا هذا اللي جرب ما أنا اللي جمر أذوق وفرين هاي برنامج كان قابك أستجب بحنا هذي قالت اللي جد دنيا إن الرالي نقطه قروا جمر كل صقله وعفون هذا البابك أيجو هرتي ماذا حاجة أي ترى هذا كبرها أيجو بحسه معناه وحويا هذا اللي قادنا بيجن ما فهمت أنا قال فوق أنا قادل هذا كله تيسات عن قشتمر كان إماده هذي قال إيجي سيبتيد كسرت هوري كسي جلسي متكرا اسو بخصي هوري ايسي جلسي قدامت بال ربي حدينا نام كاس او كسوده شكل اي كسوته تي انا وحا دي لهبه شكل كان مالك انت تغو ايو وحا دي له ورغاغي بكاغ شنت هاي يا مره فديغا اسكو كرتون مره كان اسكو تر اسكو كرتون مر سري توسه قل مر روق مشان يال اسكو كرتون هاي مره ساس ديلا لكن تي كان مو غتو شو حكرت ما بركينا ارغو مرك وحيل لابن بان انت برفورمنس تكشتو ماكو خصبنا صحا قرتنا ومسار ايو حلقات كي ماضي شكدا يورا لي لو مجو هاي محل جو ها لو مجو غروغا قد جوكتا غروغا نبد بد جوكتا ما حاجه دح جوكتا دح جو هذا ما حاجه بري بري انا باتي المي عارف اسكي لا لا روح اسكي لو حتى عرفت هذا دح جوكتا شنو هذا المي قال دح جوكي ما قاجا اذا نسو قاجي وبمعو عطاني جاي ما بين الأب أنا وعنت هذا دعور جيت على هذا عنو هذا هذا كوت الله ما بين الأب ده كشجع نسمة ما بين بملد ما بين الأب ده كشجع نسمة ولا ربيلي واحد أنا ما بدقنا خوف سوى وما دقنا عرورت أنا إيه ما دقنا واحد عرورت مع عمونا عرورت تأجيل شو عرورت سكو دقين بقى قال رفتي وربع ما هاي بيت أيوه ردنا ما هذا أيوه ردنا ما بحاجة إيشو ولا شراب نسي أيكو سحنا وربوق مركي انت ايق بوخ انا بوخ ما راح قاعده به نعنا شربان كسيه وانسيه طب مركي معنا بريسمي ابد وبريسي بس روح انا قرناي ما ورسن هاي عرفت شربها حسين وحال اسكيلو حرت لكن ميدو خلني كنت انا ورسن هذا افر باب ناند حرت ميدو مرفون كان حرت اظن لو برفون كان نوع بعد ayaad arfisay aamina gacanta ka soo saddex baa iska iman doonto saddex furfur oo kale nooca ayaad urin doonto soo xagartama hadii marka tashuushkan isku sii furfurto barfoon ku saddex boo noqon doona saddex nooc oo barfoon ah oo kala duwan ayuu noqonayaa soo xagartama marka barfoomadu haddii laba weeyaan waxaad urisaa laba barfoon saddex barfoon inta aad urinay xaaladda gurigaaga deji
إنا بحضي إيو ما بحاي إيو ما تكلم ماي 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 أنا بعلاقة تجيسة ده ما قال إيه لك أنت كرام كود بوجي أنت مفصول لا كاس أنا أوك هذا يا بعوهم كلها ما قال حب كود جبت عسكري يا محي ما نسأني إنا كده منا إنا حمرة ما إيه مرس حاسة مني كده أنا حمرة ما إيه مرس ما كده محاسة مني شو أنت بودا ليه كنا قمدة شيء تبودا ليه شاف يا شوهد شحشح إنا كود ساحبه ما ولا تشنط تحتيب جرجا مكنا قناصيلة أهان جرت الدبيعي جاك مكسون أخته يسور. أديك على جاله أيه سماه. فيري. سولا جملة. أنا حطيت أو كنترشو بعتان كيكا. ودي ستة رسكة اللي كانت أنا وساسا معناه وحوي يبا وحوا حلي كان دونا جرجا إيمانية حلي كان دونا جرجا كبحية أنا من الحرب أنا. من الحرب أنا. مسؤولين دينا أنا جاهية إلهي كسكو. من قضية لو قلت شنو يبانا. هاي؟ أذي يا كنت شنو أذي أنا ما بقت شيء. ومتى إلهي هذا ما يقول تشتي؟ وح إلهي أبو ربنا كي عدو يقول تشتي؟ أنا جاوب حرام. ما هذا رأيتي؟ وهذا فيري اللي جلسوا. أنا هرت جلت لي عروح حسوا هذا فيري شكله إسكلك إسكلك دنت هذا عليه هذا هاي قاعد كده سو قال. برت عن حاجاتك كان دي شيء يا اسمه أذي ياشم بس مالك استلصت الشو عليه بكون كاسو درام بقى مش كي. يا الله يا شو ما أغمية ما ما معناه ما هو شكت مية ما ما يشكت شيء هاي شغلة هذا شغلة ما يشكت شيء محام حال على شيء آه أنا برمية تدر برمية تلا شكت شيء برمية تلا شكت شيء محام إيه محام كان يشكت شيء هذا شو أنا ما أغى أنا مبروت هاي وأنا قاعد أكون قبوا حاس كي قاعد هاي وأنا قاعد رير لي واللوجي هاي محام أقانت كانوا لذي سمك حتاد ده ما شيك شيك أنا قلت شو قصرت هذا ما شلا قاعد يروح تبرقرت هالك عايقة دي قرقرت على وحنا كبري جيت على الدمية أنا ما دي كريبة عادي إذا جلسوا الله يا شاء هذا دمك رتبه دمي اللي هذا هذا أنت دب أنت قال كوه جوبي كروم جوبي له هاي ما فهمت إذا جلسوا حنا كوشي الله يا شاء برت أنا قرر كل قرر كرت هاي لو قاسي جده هلو هاست هو حكى دون سامي فهمين هاي مين هو إذا جلسوا هاي الله أنا كيس كيس كوارن يا كيس واحد أنا سكوا وارن بمشي يلي ني هو أهلن تاينا أهوس ودقنو أنا قصدي لاسس لوسس سبتينا نقولت بوقت أنا الواحد بربع كعمة جيل جرا هوس بالله كعمة جيل جرا هوس بالله نقابة الشركة مركو ركوة ذي إم بدن بانكو دلقاتي كو سمري إن ذري ما أنت دلقات كو إيجا صورنا ما ذي لقطة قادو مدي ذاك العيان قاضي حيان وكرتي وجوه ما كرتي ما بنكرتي محلي وحاسمين كرت هذا س وحاسمين لسا سوفرت قاضي ما قاضي ها مع سلامة جوجا هيك إلما هاي وثي سنة سنة أنا كوكا عن قاضي سكوت ديسا أنا كوكا عن قاضي لقطة قاضي أنا كجبيه ماي يا بلنا بورسي ده كه قاضي لقطة قاضي إما جبي كرت هو ده أفكر تسكر كي جسارة ساس ليه ما بتيرن ما فهدي قاعد أي قاضي لا شيء جس ساس تيم دي كرتي وحفان صوما ولي حضر إيو ترتيب وحي أنقوض لنا وحفان صوما كيس كده اسكي كيوش أنا كيادة كالتان اسكوالي ذا وحفان صوما شكي حضوي مالان الدري شكي ريركو ما بقمو كنتو مركي لها شكي ريركو ما بقمو أنا ما نابده وارتي فير نيو شكي ريركو ما بقمو كنتو مركي لها حضو مفهن ماشان شكي باسوال قالي إنا دريالي قلوسو إسا سبت وادي تسو دي مع السلام أنا مع السلام أنا ما ني هرت لكن أنا ميت سويدنا بابو حمل هرت عيال كان هاي اسمه هذا لفتر كذا أرنك الأول ربك على هيرنا هاي شيء كذا ويسوق في جرم ساعة ده هيدي مش كتكتر كوا يهدر تنقف كل هذين بربليم كلوه هنا عيد الصبت ونسيد الجنولة هلو والحالة الدجيو وإير هذا جورج حدام وذا أقن كريم والله معانا لو كان سو شغله حد يسن أهم عن جورج أنا جالسين نبدو كود الجغله هرت وح كلان تم ملحن أنت هرت وح كلان تو ملح مركا إن شاء الله تعالى حاجة كلا أو حاجة صد حلقة رضن برفوني عارفين سي مت صد حلقة وكلبة وأيضا ويدن بنس إن شاء الله تعالى أنا بقى كان أروح سوي حسين عنده أنا سجدي